नहमदुहु व नुसल्ली अला रसूलिहिल करीम अम्मा बाद। अन आयशा रज़ियल्लाहु तआला अन्हा क़ाल कान रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम इज़ा दख़ल रमज़ान तग़य्यर लौनुहु व कसुर सलातुहु वब्तहल्ल फ़ी दुआ वशफ़क़ मिन्हु औ कमा क़ाल अलैहि सलातु वस्सलाम। मुहतरम मुसलमानानो वरुणो, अल्लाह रब्बुल इज़्ज़त से पे मुसलमानानो बांदे सुमरा इबादात लाजिम कड़ी दी। दगा इबादात से अल्लाह रब्बुल इज़्ज़त पे इंसानानो बांदे लाजिम कड़ी दी। दे असल मकसद दा दसी दे अल्लाह रब्बुल इज़्ज़त लुई, दे अल्लाह रब्बुल इज़्ज़त बड़ाई, दे अल्लाह रब्बुल इज़्ज़त किब्रियाई और अजमत बंदऊ की और बंदा खपल इज्ज खपल बंदा खपल कमजोरी और बंदा खपल बंदगी इजहार की। दगा दे अल्लाह रब्बुल इज़्ज़त इबादत पदे बांदी इंसान बे अल्लाह रब्बुल इज़्ज़त तकरीब कीजी और दगा इबादत से अल्लाह रब्बुल इज़्ज़त पे बंदगानो बांदे लाजिम खड़ाई दे असल मकसद तब इंसान अल तरसीजी से दगा इबादत पे इगा तरीका सर से बुकुम तरीका सर पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दगा इबादत कड़ई। इंसान बद खपल पैगंबर पे तरीका बांदे दगा इबादत अदा कई, बिया दगा इबादत दे अल्लाह रब्बुल इज़्ज़त पे दरबार के काबिल कबूली, दगा बंदा बा अल्लाह रब्बुल इज़्ज़त त मुकर्रब बंदा गर्जी, दगा बंदा बा अल्लाह रब्बुल इज़्ज़त त नजदीकी जी दे इबादत पे जरिया सर अल्लाह रब्बुल इज़्ज़त पे दे इबादत पे जरिया सर दे बंदा ना खुशहाल कीजी। खो शर्त दगा द सिदा इबादत पे दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम पे तरीका सर ही से पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम पे कुम तरीका सर दगा इबादत कड़ई उम्मती ब दगा इबादत पे तरीका सर कई भी अब अल्लाह रब्बुल इज़्ज़त त दगा इबादत काबिल कबूली। अगर का हर इबादत रोजा दा, ज़कात दा, हज दा, मंजूर दी, दगा टोल इबादत ब इंसान दी पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम पे तरीका सर कई भी अब अल्लाह रब्बुल इज़्ज़त त दगा इबादत काबिल कबूली और दा इबादत पे बिया मुअस्सिर पोइगो इबादतों की यौ दी रोजे वाल इबादत ता दगा मियास ढेर कीमती मियास ता। अल्लाह रब्बुल इज़्ज़त पैगंबर ब पदगा मियास की खपल मामूलात सरंग वो खपल अमल भी सरंग वो कौन कारों भी कवल पदगा मियास यौ खुद नबी अलैहिस्सलातु वस्सलाम आम मामूल दोलस मियास से कुम जिंदगी वाला सुबगो की बेकुम इबादत कवल हमेशा ब नबी अलैहिस्सलातु वस्सलाम पर इबादतों की मशगूल हुए, लेकिन पदगा मियास की रमजान उल मुबारक वाले पर मियास की नबी अलैहिस्सलातु वस्सलाम पर इबादतों की मजीद कसरत को मजीद इजाफा वाले भी कोई न उम्मत तुम पकार दादी सुपगो इबादतों की जुबकुम इबादतों की नबी अलैहिस्सलातु वस्सलाम पर रमजान की कसरत कड़े द इजाफा वाला कड़े द उम्मत पेग की इजाफा वाले की पेग तरीका सर अगर इबादतों की और दई रोजी मियास थी गट तरला सकी फायदे थी वाखली। नबी अलैहिस्सलातु वस्सलाम पबारक राजी नबी अलैहिस्सलातु वस्सलाम बपदिगा मियास की टोल मियास रोजी ने वाले आम मामूल पुनोरो मियास तो कि नबी अलैहिस्सलातु वस्सलाम दगा वो से आयामी 20 रोजे बेने वाले रिवायात की राजी नबी अलैहिस्सलातु वस्सलाम बा दे हर मियास थी देर लसम स्वर लसम और पिंजलसम दाबा नबी अलैहिस्सलातु वस्सलाम दे हर मियास थी देर लसम स्वर लसम और पिंजलसम बंद रोजा ने वाले नबी अलैहिस्सलातु वस्सलाम पबारक की राजी से बेबे तो टोलो ज्यादा रोजे पर शाबान की ने वाले दे रोजे ना यो मियास मख की कुम मियास से दा अगर शाबान वाला मियास था नबी अलैहिस्सलातु वस्सलाम बज़ियात रोजे पर शाबान की ने वाले और मुकम्मल मियास से नबी अलैहिस्सलातु वस्सलाम पर रोजे के हुए अगर रमजान उल मुबारक वाला मियास था और हर मुसलमान बांधी आकिल बालिग मुसलमान बांधे दा लाजिम दी पद बांधे फर्जी से दई शेवकी दे रमजान उल मुबारक पर टोल मियास के दई रोजी हुई नबी अलैहिस्सलातु वस्सलाम दे रोजे पर मियास की यव अमल दा वो से टोल मियास पर नबी अलैहिस्सलातु वस्सलाम रोजी ने वाले दोम अमल दे नबी अलैहिस्सलातु वस्सलाम पर दे मियास के दे सखावत नबी अलैहिस्सलातु वस्सलाम पर दे मियास की सखी देर हुई सखावत भी ज्यादा कोई नबी अलैहिस्सलातु वस्सलाम पर नूर मियास तो किन सखी रिवायात की राजी सिद नबी अलैहिस्सलातु वस्सलाम दे दरवाजे न सवाल गरई यव रजम खाली लास न दतलई हालांकि नबी अलैहिस्सलातु वस्सलाम पखपला बांधी पुकुर की बेशई न लार अवल खो बकचीरी दे पुकुर के शई मौजूद हुई नबी अलैहिस्सलातु वस्सलाम बे सवाल गरी त पखपला बांधी वर्क कबनो यो सहाबी तबी आगा वालक या बे बल चाल कोर न रावुख तो आगा शई बे सवाल गरी त वर्क आगा जरूरत भी द हल दो अमल दे नबी अलैहिस्सलातु वस्सलाम पर गमियास की सखावत हुई सखावत भी ढेर कोई। हजरत इब्न अब्बास रज़ियल्लाहु तआला अन्हु फरमाई कान रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अजवद अन्नास व कान अजवद मा यकून फी रमजान नबी अलैहिस्सलातु वस्सलाम खो ढेर सखी शख्सियत
ډیر سخی وایا، لیکن د رمضان په میاشت کې به مزید سخاوت کو. نبی علیہ الصلوۃ والسلام به د رمضان المبارک په میاشت کې مزید په سخاوت کې به مزید اضافه والی راغی، ډیر زیات سخی بو. نو د امت لپاره هم ګټه په د رمضان کې الته یې چې دا امت سخاوت والوسط په ځان کې پیدا کی. د رمضان په میاشت کې سخی سي، صدقاتو کې، خیراتو کې، فقراء او مساکین وته دغه حوائج او حل دغه هغه کوم ضرورت سي هغه ورپرک، فقیران وته، مسکینان وته، کونډي یتیمان وته، په کلی په علاقه کې خپلوانو کې غربای. نو د مسلمان لپاره ګټه دا ده چې فقیران وته، مسکینان وته، یتیمان او کونډو ته هغه ته هغه روزماتي پسیمای هغه اشیاء ورته برابر کی. دریم نبی علیہ الصلوۃ والسلام دریم کار چې په دغه رمضان په میاشت کې به کاوه د قرآن مجید تلاوت، په کثرت سره به قرآن مجید تلاوت. په دې روایت کې نبی علیہ الصلوۃ والسلام په باره کې ابن عباس رضی الله تعالی عنہ فرمای چې نبی علیہ الصلوۃ والسلام په رمضان المبارک په میاشت کې جبرائیل علیہ الصلوۃ والسلام به ورته راته، د جبرائیل علیہ الصلوۃ والسلام سره به د قرآن مجید تلاوت دور به ور سره کوی. ګوره قرآن مجید ارویدل هم عبادت ته، د قرآن مجید ویل هم عبادت ته، تلاوت هم عبادت ته او ارویدل هم عبادت ته. نبی علیہ الصلوۃ والسلام په خپل باندې تلاوت کو، نبی علیہ الصلوۃ والسلام بل چانم ارویدل. د رمضان المبارک په میاشت کې به نبی علیہ الصلوۃ والسلام د حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام چې قرآن مجید اروید په خپل به مرتبه. نو د قرآن مجید ویل دغه هم عبادت دی او د قرآن مجید ارویدل هم عبادت دی. یو سړی چې قرآن مجید یې زده هغه په کثرت سره تلاوت کوي، یو سړی قرآن مجید یې نه زده کړی هغه بل قاری ته، یو حافظ ته، یو بچی ته چې دغه قرآن مجید زده ده دغه په څنګ باندې د کینی بچی ته دی وایي بچی قرآن مجید تلاوت کا. سزا دغه د الله رب العزت دغه کلام واروم، دغه د الله رب العزت کتاب واروم، د الله رب العزت خبره واروم. نو لکه څنګه چې د قرآن مجید ویل عبادت دی، دغه رنګ د قرآن مجید ارویدل هم عبادت دی. بل نبی علیہ الصلوۃ والسلام په دغه میاشت کې کوم عمل په کثرت سره کوی، نبی علیہ الصلوۃ والسلام لمونځ په کثرت سره کو، نوافل زیات کړل. نبی علیہ الصلوۃ والسلام د لمونځ ول عبادت زیات ادا کاوه. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائی کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا دخل رمضان تغیر لونه. کله به د رمضان ول میاشت داخله سره نبی علیہ الصلوۃ والسلام رنگ به بدل س، وکثرت صلاته لمونځ به زیات س، بل مانځ کې به کثرت ک، لمونځ ول عبادت به زیات ک، نوافل به زیات ادا کول. یو روایت کې راځي نبی علیہ الصلوۃ والسلام بل لمونځ دومره زیات ک، عبادت به دومره زیات کوی، پخې به اوپر سیدل، دومره به الله رب العزت په حضور کې ولاړ ویا، پخې به نبی علیہ الصلوۃ والسلام اوپر سیدل، دومره وګړو قیام به کوی. حضرت عائشہ رضی الله تعالی عنها فرمای سکله به د روزي ولا میاس رااله داخله بس نبی علیہ الصلوۃ والسلام رنگ به بدل س او په المنز کې به اضافه والی راغی، المنز به زیات کو، وابتحل فی الدعاء او بل کار به دغه کوی. نبی علیہ الصلوۃ والسلام د روزي په میاس کې ډیر په عاجزی سره به دعاګانې کړې، ډیر په زاریو سره به دعاګانې کړې، آه او زاری د الله رب العزت په دربار کې به زرا کوله، د امت لپاره به نجات، د امت لپاره به کامیابی، د امت لپاره به فلاح. التئیس د نبی علیہ الصلوۃ والسلام دغه طریقه اپناو، لمونځ په کثرت سره وکي، تهجد وکي، نوافل وکي، تراویح وکي، فرضی عبادت خو بالکل تیر قضا نسی، او بل دعاګانې د الله رب العزت په دربار کې وکي چې الله رب العزت دغه عبادت دی قبول منظور کې، د موږ روزي، تراویح، نفلونه، ذکر، اذکار، تلاوتونه دا ټول قبول کی او الله رب العزت په دربار کې وزاړي. او شپږم عمل به د نبی علیہ الصلوۃ والسلام د روزي په میاشت کې د اعتکاف. نبی علیہ الصلوۃ والسلام په هر روزه کې اعتکاف ته کېناستوی. حضرت ابو هريره رضی الله تعالی عنہ فرمایي کان النبي صلی الله علیه وسلم یعتکف کل رمضان 10 ایام. هر روزي په میاشت کې نبی علیہ الصلوۃ والسلام 10 ورځې په اعتکاف کې کېناستوی. فلما كان العام الذي قبض فيه، کله چې هغه کال راغی چې نبی علیہ الصلوۃ والسلام له دې دنیا نه په هغه کال کې سترګې پټې کړلې، نبی علیہ الصلوۃ والسلام 10 ورځې په اعتکاف باندې کېناستو. عائشہ رضی الله تعالی عنها فرمای هر رمضان کې نبی علیہ الصلوۃ والسلام په اعتکاف کې کېناستوي، چې کله نبی علیہ الصلوۃ والسلام له دې دنیا نه ولاړ بیا د نبی علیہ الصلوۃ والسلام بیبیانی په اعتکاف کې کېناستل. نو د نبی علیہ الصلوۃ والسلام
د روزي په میاس کې دغه معمول و دغه معمولات د نبی علیه الصلاۃ والسلام دا کارونه د نبی علیه الصلاۃ والسلام سپدغ میاس کې به نبی علیه الصلاۃ والسلام دغه کارونه کول. نو د امت لپاره الله رب العزت پیغمبر علیه الصلاۃ والسلام رهنمای را لېږلی ده، پیشوای را لېږلی ده. امت به هلته په کامیابي باندې امت به هلته کامیابي ترلاسه کوي چې کله د نبی علیه الصلاۃ والسلام په نقش قدم باندې ولاړ، د نبی علیه الصلاۃ والسلام طریقه اختیار کړه، عمل د نبی علیه الصلاۃ والسلام د طریقې مطابق وکویه، بیا به دغه امت په کامیابی باندې، بیا به دغه عمل دغه فریضه دغه عبادات چې امت ادا کوي، مسلمان ادا کوي، دغه عبادات به د الله رب العزت په نسبت باندې قبول منظوري او الله رب العزت په دغه عبادت په وجه سره دنه خوشاله کیږي او الله رب العزت په دته نجات په دنیا او په آخرت کې ورکړي. الله رب العزت دې موږ تاسو د نبی علیه الصلاۃ والسلام د طریقې مطابق زندگی او د نبی علیه الصلاۃ والسلام د طریقې مطابق د رمضان المبارک والا میاس په موږ په تاسو باندې تیر کړي. وما علينا الا البلاغ.